सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। पर जॾहिं ईश्वर खे वठंदासीं, हू त पूरे ब्रह्मांड कुल काइनात जो मालिक आहे, पूरे यूनिवर्स जो मालिक आहे। भक्ति इन करे उनजी कई वेंदी आहे, भई उन में विश्वास हुजे, उन में यकीन, जेको उहो करे उहो सही आहे, पर जेको उहो ॾे उहो सही आहे। इन करे उनखे वरी इन करे वरिबो आहे हक़ीक़त में त जीअं उहो पूरे कुल काइनात जो मालिक आहे। असां जेके बि मालिक आहियूं, पंहिंजा ڪالر جيڏا به ڇنڊيون، اسان جو هوندو ڇا آهي؟ اسان پنهنجي ڌرتي جو نقشو کڻون، اسان جيڪو پنهنجو پاڻ کي ايڏو سمجهندا آهيون، ڪڏهن ڪڏهن اسان جهڙو ڪوئي آهي ئي نه. هڪڙي ڌرتي جو نقشو کڻون ۽ ڌرتي جي نقشي ۾ اسان پنهنجو پاڻ کي ڪڏهن ڳولون، اسان ڪاٿي آهيون؟ سڀ کان پهرين ته ان نقشي ۾ ميپ جيڪو به آهي ان ۾ پنهنجو ملڪ ڳولون. ملڪ کان بعد پنهنجو پرانت ڳولون، صوبو ڳولون ۽ پرانت کان بعد اسان پنهنجي ڊويزن ڳولون. ڊويزن کان بعد پنهنجو ڊسٽرڪٽ ڳولون، ڪاٿي لڪير ايندي؟ اڃا ڊسٽرڪٽ کان بعد پنهنجو تعلقو ڳولون. تال کان بعد پنهنجو شهر ڳولون، شهر کان بعد پنهنجي گلي ڳولون، گلي کان بعد پنهنجو گهر ڳولون. ڪاٿي ڪو چپڪي رکڻ جي جڳهه آهي، جيڪو پنهنجو پاڻ کي ايڏو سمجهندا آهيون. اسان جيڏو پنهنجو پاڻ کي سگهون، ڌرتي تي به چپڪي رکڻ جي جڳهه جي جيترو ڪونهي. پر ايشور پرماتما اهو ته برهمانڊ جو مالڪ آهي نه، پوري دنيا جو مالڪ آهي. دنيا جا سڄي برهمانڊ، ڪل ڪائنات، يونيورس جو مالڪ آهي. انهي ڪري ڀڳتي جو مقصد آهي سڀ ڪجهه پائڻ. ڀڳتي جو مقصد آهي هر چيز اهو ڪجهه پائڻ جنهن کي پائڻ کان بعد وري ڪجهه پائڻو ئي نه پوي. انهي ڪري ڀڳتي جو مقصد آهي ايشور کي وٺڻ. ايشور کي وٺڻ انهي ڪري ڇاڪاڻ ته پوري يونيورس جو مالڪ آهي، ڪل ڪائنات جو مالڪ آهي ۽ انهي ڪري ان کي وربو آهي ته جيئن هڪڙو راجا هو، اهو راجا کي. چار راڻيون هيون. هڪ دفعي هو ٻاهر وڃي پيو ۽ ٻاهر ويندي جڏهن هن راڻين کان پڇيو چي توهان کي ڪجهه کپي ڪجهه وٺي اچان ته هڪ راڻي جويلري جي شوقين هئي ان جويلري جي فرمائش ڪئي ته هي ملندو آهي وٺي اچ هڪڙي کاڌي پيتي جي شوقين هئي ان کاڌي پيتي جون چيزون سڀ لکايون ۽ هڪڙي راڻي ڪپڙن جي شوقين هن پنهنجا ڪپڙا چيا ۽ جيڪا چوٿين راڻي هڪڙي ان چيو منهنجي لاء تون واپس اچجانء مان کي تون کپي ٻيو ڪجهه نه کپي. ۽ جڏهن راجا ويو واپس آيو جنهن جوئلري گهري ان کي جوئلري ڏني، جنهن ڪپڙا گهريا ان کي ڪپڙا ڏني، جنهن کاڌو پيتو چيو ان کي کاڌو پيتو ڏني، جنهن چيس مان کي تون کپي ان کي پنهنجو پاڻ ڏني. هاڻي جنهن جو راجا ٿيو ته باقي پوري راجائي ڪنهن جي رهندي اها ته پنهنجو پاڻ جي ٿي ويندي ٻئي جي ٿوري ٿيندي. جنهن چيو مون کي تون کپين، ان کي راجا پاڻ کي ڏئي ڇڏيو. جنهن کي راجا ڏنو ته باقي راجائي ڪنهن جي ٿي ويندي. تنهن جي ڪري ڀڳتي جو مقصد آهي ايشور کي وٺڻ. ايشور کي وٺڻ جو مقصد سڀ ڪجهه ڇڏڻ ٿوري آهي. ايشور جو وٺڻ ڪل ڪائنات وٺڻ، ڪل پورو يونيورس پنهنجي هٿ ۾ ڪرڻ.